السلام علیکم ناظرین، میں تہاݙا میزبان جام حفیظ اللہ کھمڑا تے تساں ݙیہدے پیو ایچ کے ٹی وی 70۔ تے دوستو، اڄ میں بور لویندا پیاں، 3، 3 دا بور تے 4 دا بور ہے تے ترے دے وچ پیمپ ہوسن، کیونکہ میرا 2 دا بور ٻہہ ڳیا ہا، کیونکہ 2، 2 دے ݙو بور لئی کھڑا ہم، سولر تے چلائی کھڑا ہم، لیکن او میرے ناکام تھی چکے ہن۔ تاں ہیں سانگوں ساکوں اسلم پہلوان صاحب نے مشورہ ݙتے کہ یار میں تہاکوں 3، 3 دا بور کر ݙینا تے انشاءاللہ بور وی زبردست ہوسے، پاݨی وی ٹھیک ہوسے۔ تے اساں اوندی ڳالھ تے عمل کیتی ہسے۔ اوں ولا ہک ساݙا پیارا بھرا دوست ہے، کوٹ سمابے توں منگوائے، رفاقت علی صاحب مستری ہن، اوں وی آکھیے کہ انشاءاللہ بھیا تہاکوں شکایت دا موقع کائنا ملسے۔ ناظرین، تساں ݙیہدے پیو بور تھیندا پئے۔ تے دوستو، اڄ تہاکوں اساں پورے بور دی تفصیل ݙکھیسوں، جیویں ہی پیمپ ٹریسن، جیویں کہ فلٹر وغیرہ تیار کریسن یا پیمپ ٻاہر کڈھیسن، اے سب کجھ اڄ دی ویڈیو دے وچ ہوسے۔ تے کہیں بھرا نے بور کراوݨا ہووے تاں تلے نمبر اسلم پہلوان صاحب دا تے رفاقت علی صاحب the number چلدا پیا ہوسے، جیڑھے نمبر تے وی رابطہ کریسو تے بندے تہاکوں بور کر تے ݙیسن۔ تے تساں بھراویں ہک مہربانی کریسو، ساݙے ایچ کے ٹی وی 70 کوں سبسکرائب کریسو، گھنٹی دا بٹن آل تے گھنویسو۔ او ہݨ ناظرین ݙیہدے سے کہ بور تھیندا کیویں ہے، کیویں کریندن، اے ساری تفصیلات او ݙیہدے سے۔